چئي پيو ته اڄ ملاکڙو ٿيندو. ڏسين ڇا ٿو هيبت، ڪرينس پورو. خبردار، متان ڏنڊو هنيو اٿئي. ڌڪ اهڙو هڻ جو نه رت وهي نه عضوو ڀڄي. مڙس کارڻ جو ارادو اٿو ته اها ڳالهه ڪيو. باقي سڪا ڌڪ ڀلي هڻو، انهن جي توهان کي اجازت آ. جي اها ڳالهه آ خيرو ته پوء کڻ پنهنجي ڀاء کي رليء ۾ ويڙهي سيڙهي. اڙي وٺوس! چڱو ميرا، مان هاڻي هلان ٿي. گهڻي دير ٿي وئي آ. ادا وارا انتظار ڪندا هوندا. هو، اچي ويا تنهنجا ادا وارا. ابا ڀلي آيو جي آيو پٽ. چاچي ته صفا ٽڙ لڳي پئي آ. ادي ته اسان جو صفا هانء ئي ڦاڙي ڇڏيو. مون سمجهيو ته چاچي موڪلايو. امان جي طبيعت اهڙي ئي ٿي وئي هئي پر شڪر آهي مالڪ جو جنهن ڀلائي ڪئي. ڇا چيو ڊاڪٽر؟ ڊاڪٽر چيو چڱو جو وقت تي کڻي آيوس، جيڪر ٿوري به دير ڪيو ها نه ته پوڙهي پوري ٿي وڃي ها، ڇو ته ان جو بخار مٿي تي چڙهي ويو هو. رت جي گهٽتائي اٿس نه. جيڪڏهن چاچي جي رت گهٽ ٿئي ها نه ته پوء ته ڪو مسئلو ئي ناهي. ادي راڻي مان ته اصل ڊرم رت جو نڪرندو، جيڪڏهن چئو ته پياريون چاچي کي. نه بابا، رت چڙهندي آ، پيبي ناهي. وجيا، رت چاڙهيو يا پياريو، مان ته حاضر آهيان. ها؟ چاچا، جيڪڏهن ڊرم نه نه ته پوء به ٻه ٽي بالٽيون اڌ راڻا مان نڪري وينديون. جيڪڏهن توهان چيو ته پوء ڪڍي وٺون. جيڪڏهن ڊاڪٽر رت جي لاء چوي ها نه ته مان ڏيان ها امڙ کي. توهان جي رت جي ضرورت نه هئي. ان ڪري جو توهان جي رت لڳندي ئي نه. ڇا چئي گهر ۾ گهرڻ جو ارادو؟ اڙي گهر ۾ گهرڻ جو ارادو ڪيو اٿئي ته توسان اها حالت ڪئي آ. جي نه گهر ۾ گهرين ها ته توکي ڦٽ ماري ڇڏيان ها. تنهنجي هن جسم جا ٽڪر ٽڪر ڪري ڇڏيان ها. هن جهان ۾ تون جيئرو نه هجين ها. شڪر ڪر ته گهر ۾ گهرڻ جو ارادو ڪيو هئي جو مار کاڌي اٿئي. ڪميڻا ٻيا به گهڻا پر کيروء جي ٻوٽي ٻي آ ٻي. اڃا ته توهان منهنجي بت جي خارس به ناهي لاٿي. تنهنجي بت جي واقعي خارش لٿي ناهي. شايد توکي خبر ناهي ته هالار جي مار خبر نه چار. هن نڀاڳي کي خبر ئي ناهي هالار جي 60 تڏي تي مڙس چٽ. يار نه نه. توکي صفا اصل عقل ئي ناهي. منهنجي هاڻي ڳالهه ٻڌ. جيڪڏهن اٺ جي رت ڀوليء تي چاڙهيون ته ڇا ڀولي اٺ ٿي ويندي؟ او عقل ئي نٿي. اچ هيڏي اچ. چاچا الله خير ڪيو آ. جيڪڏهن ڪوئي به ڪنهن شيء جي ضرورت هجي ته اسان حاضر آهيون. بابا خوش آهين؟ بابا پري ناهيون هڪ ٻئي کان. پاڻ گڏ آهيون، هڪ آهيون پٽ. ضرورت پئي ته اوهان پري ڪونه آهيو. چڱو دادا، پوء هاڻي اسان هلون. چڱو بابا، الله جي حوالي. بابا، وقت تي امان کي دوا پيارڻ اديء جو ڪم آهي. تون هيء ڇا پيو چئين؟ سچ پيو چوان، وڃي خيروء جو بلو ڪيو، نه ته هالار خان رليء جي تهه کان وڃائي ڇڏيندس. ڪم ته ڪسو ٿي ويو رازن، پر هاڻي ڇا ڪجي؟ ها ملوڪ، ڳالهه ته سمجهه ۾ نٿي اچي، هالار وارا پيرو کڻي ڪيئن خيروء وٽ وڃي پهتا؟ هالار کي سم جو نمبر ربن وارن کي ئي مليو هوندو. جيڪو ٿيڻو هو، سو ٿي ويو. هاڻي توهان وڃي خيروء جو سار لهو. خيرو توهان سان چڱائي ڪئي آ. ٺيڪ آ محبوب، تنهنجي مهرباني، تو اسان کي ڄاڻ ڏني. تون وڃي سگهين ٿو، اسان پاڻهي خيرو جو بندوبست ڪيون ٿا. مان ته چوان ٿو، هلي رئيس کي خيرو جي حقيقت ٻڌايون. نه ملوڪ، رئيس ڪمال خان کي ڳالهه ڪونه ڪبي، نه ته رئيس ڪمال خان جا هٿ اسان جي ڳچي ۾ پوندا. ٻي ڪهڙي واهه آهي خيرو کي ڇڏائڻ جي؟ پهريان پنهنجي طرف کان ڪوشش ڪيون ٿا، اگر ڳالهه ڳري ٿي وئي نه پوء هلي سرڪار کي ٻڌايون ٿا. بابا سائين ڪالو حاضر آهي. ڀوتار جي بادشاهي جو خير. ڪالو تنهنجو ننڍڙو پڙهندو آ؟ نه بابا سائين پڙهندو ناهي. پوء ڀلا ڇا ڪندو آ؟ سائين سڄو ڏينهن گهٽين ۾ رلندو ٿو وتي. پوء پڙهائينس ڇو نه ٿو؟ اصل ڏاڍي ڪوشش ڪيم پر ٺپ پڙهڻ کان جواب ڏئي ڇڏيو. پوء هاڻي هيئن ڪر سڀاڻي حويليء تي موڪليس. گهر جو ڪم ڪار به ڪندو. ٻاهرون به ڪم ڪار ڪري ايندو. ٺيڪ آ بابا سائين، سڀاڻي بنگلي تي موڪليندومانس، پر آهي اڃا ننڍڙو ٻار، جيڪڏهن ڇڙٻون مليس نه، پوء وري ڀڄي ويندو. نه ڪالو نه، ڇڙٻون ڪير به ڪونه ڏيندس. ۽ ٻيو ته گهر ۾ ايڏو ڪو ڪم ڪار به ڪونهي. هونء به گهر ۾ ڪم ڪار لاء نوڪرياڻي به آهي. تون اهو فڪر ئي نه ڪر. اسان جو ٻچو آ، ڇڙٻون ڪير ڏيندس؟ بابا سائين، صبح جو ساجهر بنگلي تي پهچي ويندو. ڪالو، جيڪڏهن رات جو دير ٿي ويندس ته مان پاڻ وٽ رهائي ڇڏيندومانس، تون الڪو ئي نه ڪجانء. سرڪار! رئيس ته وڏو آهي، ميڻ ۽ مکڻ، جاڏي ورا تاڏي وري ٿو. بابا، جي اها حالت رهي، ڳوٺ وارا هاري سڀ مٿي تي چڙهي ويندا. بس ڪانبو خان، ادا جي طبيعت اهڙي آ، هن کي ڪير چوي. ڪاش جي وڏي رئيس جي به توهان جهڙي طبيعت هجي ها نه. هونء به وڏيرا ٻار جيڪي هوندا آهن، ارڏا هوندا آهن، تڏهن ته ماڻهو ڪن ڪندا آهن. جيڪڏهن ادا جي طبيعت مون جهڙي هجي ها نه، ته ڳوٺ جي معمولي ڇوري کي ڇيڙڻ سان. مون خلاف ايڏو سخت قدم نه کڻي ها. سرڪار، سچ جي پڇو نه، وڏي سرڪار اهو فيصلو سراسر غلط ڪيو. علڻ جي دانهن کڻي آيو ها نه، علڻ جي ڏهه 20 هزار منهن ۾ هڻي ڇڏي ها، ڇا ٿئي ها؟ پوء علڻ جي ڪهڙي مجال آ جو ٻيهر ڪڇي ها؟ فيصلي جو زور علڻ جو نه، پر هالار جو هيو ۽ هالار کي ان جي سزا ضرور ڏيندس. جيستائين بيغيرتي جو پلاند هالار خان کان نه ٿو وٺان، تيستائين هن دل کي سڪون نه ملندو. بابا سائين، هالار جي توهان جي اڳيان ڪهڙي حيثيت آهي؟ جي وڏو ڀوتار هالار کي اک ڏيکاري ها نه ته هالار ٻڻڪ به ٻاهر نه ڪڍي ها. پر سائين سرڪار هارين نارين سڀني کي مٿي تي چاڙهي ڇڏيو آ. بابا جي مان به ڪنهن هاري کي ڪم جو ٿو چوان، مون سان به چهڙ ڏئي ٿا ڳالهائين. مان ڄڻ هنن جو هاري آهيان، هو ڄڻ منهنجي مٿان ڪمدار آهن. پوء چئو پنهنجي قسمت کي، مان ڇا ٿو ڪري سگهان؟ بابا سائين، مون کي پنهنجي پرواهه ناهي، مان توهان جو ٿو سوچيان. هاڻي وڏو سرڪار توهان جي مٿان پڳ رکي ۽ وڏو ڀوتار وڃي ڪي عمره ڪري، وڃي حج ڪري، بابا نمازون پڙهي ۽ توبهه ڪري. ماشاء الله توهان جوان ٿي چڪا آهيو ۽ وڏي ڀوتار بابا قمر الدين واري توهان ۾ جهلڪ آ ۽ اهو رعب ۽ داٻو به آهي توهان ۾. ڪانڀو اهو ته ادي وڏي کي سوچڻ گهرجي. مان اهو سوال ادي وڏي جي سامهون نه ٿو اٿاري سگهان. عباس، عباس هڪڙو ڪم ڪر. دڪان تان وڃي تڪڙو چانهه ۽ کنڊ آڻي ڏي. ايڏو واندو ناهيان جو تو لاء دڪان تي وڃان. واندو ناهين ته هتي ڇا ڪورٽ پيو هلائين؟ سڀ ڪنهن کي پنهنجا ڪم آهن. وڏو ڪو نڀاڳو آهين. جيڪر تنهنجو ڪم ڪيان ته پوء سدورو، نه ته نڀاڳو. سياڻا ۽ سدورا ٻار ڪنهن کي به ڪم کان جواب ناهن ڏيندا. هيڏي ڪر ناني، ٻڌاء ته ڇا وٺڻو آ؟ هڪ پتي، ڏهن جي کنڊ ۽ 30 روپيه جو کير وٺي اچجان. هل، ايتري چانهه ۽ کنڊ وٺين ٿي، ڀلا مهمان اچڻا آهن ڇا؟ امان جي طبيعت صحيح ناهي، چانهه صرف ان کي ڪري ڏينديس، سمجهي وئين؟ هاڻي ڀلا چاچي جي طبيعت ڪيئن آ؟ هاڻي ماشاءالله ٺيڪ آهي، تون وڃ هاڻي جلدي سان کنڊ ۽ چانهه وٺي اچ، اڳ ۾ ئي ڏياڙي ۾ دير ڪرائي ڇڏي. وڃان ٿو، وڃان. حڪم ڪيو جيجان، ڪيئن نياپو ڪيو؟ توڏي نياپو ان لاء ڪيو آهي ته مائي سڪينه بيمار ٿي پئي آهي ۽ اڄ کان پوء هن گهر جو سڄو ڪم توکي ئي ڪرڻو پوندو. اهو ته آهي جيجان پر. پر ٻر مان ڪجهه به نٿي ٻڌڻ چاهيان. جيستائين ڪا نوڪرياڻي نٿي ملي نه تيسين تائين هن گهر جو ڪم توکي ئي ڪرڻو پوندو. جي جيجان مان ڪم ڪار ڪيان ٿي پر مون کي رڌ پچاء ڪرڻ نه ايندو آ. شاديء جي عمر ٿي اٿئي، اڃا توکي رڌ پچاء به نٿو ڪرڻ اچي؟ ماڻهو توکي ويهاري کارائيندا ڇا؟ اها غريباڻي رڌ پچاء اچي ٿي جيجان، پر توهان اميرن جا کاڌا ئي الڳ هوندا آهن. چري ماڻهو اميد نه هلائيندو. ٿي سگهي ٿو ته تنهنجي شادي ڪنهن امير گهراڻي ۾ ٿئي. ڇا؟ پوء تون اتي ماني نه ڪندينء؟ جيجان، اهڙا منهنجا ڀاڳ ڪٿي آهن؟ ڀاڳ به کلي پوندا. هن وقت وڃي تون رڌڻي جي صفائي ڪر. پوء مان اچي توکي ٻڌايان ٿي ته رڌ پچاء ڪيئن ڪبو آهي. خالا، مان جي تون اجازت ڏين ته مان پنهنجي ڀائرن کان ٿي اچان. جيڪڏهن تون سمجهين ٿي ته تنهنجي ڀائرن جي ڪاتي تنهنجي ڪنڌ جي مٿان هٽي وئي آ ۽ تون اتان جيئري واپس اچي سگهين ٿي ته پوء ڀلي وڃ. مان ڪير ٿيندو آ توکي روڪڻ وارو؟ تون هن جي ڀيڻ آ، هو تنهنجا ڀائر آهن. ڪنهن به مڙس جو اهو شان ناهي ته نياڻين مار ڪن جي تو وارا ڀائر ڪندا آهن. ڪيڏا به ظالم ڇو نه هجن پر پوء به منهنجا ڀائر آهن. انهن جي سڪ ته ستائيندي نه. اڙي چري، هو توکي موئي سهائي ويٺا آهن ۽ تون؟ هنن جي سڪ پنهنجي سيني ۾ سانڍي ويٺي آ. انهن کي وسارڻ منهنجي وس ۾ هجي ها ته ڪڏهوڪو وساري ڇڏيان ها. تو اڳيان منٿ نه ڪيان ها پنهنجي ڀائرن سان ملڻ جي. منهنجي طرفان توکي اجازت آ، سئو دفعا اجازت آ. سڀاڻي وڃي انهن سان ملي اچ ۽ ها ڳالهه ٻڌ، جيڪڏهن هو توکي نقصان ٿا پهچائين. پوء انهن کان پلاند وٺڻ منهنجي مٿان فرض بڻجي ويندو. ڇو ته ڪلثوم تون منهنجي نڪاح ٻڌل زال آهين، منهنجي نڪاح ۾ آيل آهين. هيبت ڳالهه ته ٻڌ، هالار خان ڀلا انهي يار کي هتي ڇو نه رکيو؟ لاهوتي انهي جي ڪري هتي ڪمال خان جا چمچا ايندا رهندا آهن. ڇا اهو چمچن ۾ شمار آ ڇا؟ السلام عليڪم. وعليڪم السلام. پاڻي پي سگهان ٿو؟ صديق، يزيدي ٽولي مان ناهيون جو پاڻي تي پابندي هڻنداسين. پي وٺ ڀلي. زمين تي هوس بورنگ وارو نلڪو خراب ٿي پيو آ. ان ڪري سوچيم ته پاڻي پي اچان. جنهن وقت اڃ لڳئي نه، هليو اچ. هتي پاڻيء تي ڪا بندش ناهي. مهرباني. ڇا ٿو سمجهين هيبت؟ لاهوتي اهو خيرو جي جاء تي آيو هو. اسان جي بيٺڪ کان وڌيڪ ربن واري جي اوطاق سولي هيس. اتي پاڻي جو مٽ هميشه ڀريو پيو هوندو آهي. اتي ڇو نه وڃي پاڻي پيتائين؟ صديق پيو اچي. هاڻي خبر پئجي ويندي ته خيروء کي اتي ٻڌي رکيو اٿن يا ڪنهن ٻئي هنڌ. صديق ڏي خبر، ڪا خيروء جي خبر پئي؟ ٻاهر ته نظر ڪونه آيو، باقي جيڪڏهن ڪمري ۾ بند ڪري رکيو اٿئون ته اهو ڪوئي ٻي ڳالهه آهي. اتي خيروء کي ڪڏهن به ڪونه رکندا. خيرو جي هتي ناهي، ٻئي ڪنهن هنڌ رکيو اٿن ته اها به شام تائين خبر پئجي ويندي. خيروء جي خبر لهڻ مشڪل آهي. رمضان هن وقت هالار گهر ويو آ. لاهوتي ۽ هيبت اوطاق تي آهن. هالار جڏهن گهران نڪري اوطاق تي ويهي رهيو نه ته پوء خيرو اتي ئي بند هوندو پر جي اوطاق ڇڏي ٻئي هنڌ ويا ته پوء خيرو پڪ سان اتي هوندو ۽ اسان کي لڪي هنن مٿان نظر رکڻي پوندي. امان مان ته جيجا ۽ نياپي تي وڃي ڦاسي ويس. ڇو؟ ڇا ۾ ڦاٿي وئين؟ جيجان چئي ٿي ته مون وٽ نوڪري ڪر، جيڪڏهن نوڪري نه ٿي ڪرين ته تيسيتائين ڪم ڪر جيستائين مان ٻي نوڪرياڻي هٿ ڪيان. جيجان وٽ ڪم ڪندين ته لهي ڪانه ويندين، پگهار به ملندئي. منهنجون سڀ ساهيڙيون وتن ٿيون وانديون ڦرنديون، مون کي ڪهڙو لاچار آ جو مان ڪم ڪيان پرائي درن تي. پٽ شاني، توکي اتي ڪم تي وڃڻو پوندو. مون کي رئيس چيو هو ته جيسيتائين مائي سڪينه صحيح نه ٿي ٿئي، تيستائين پنهنجي ڌيء کي موڪل. مڙئي وڏيري جو هٿ ونڊرائيندي. مائي سڪينه هاڻي ٺيڪ ٿيڻ کان ڳري آهي. جيڪڏهن ٺيڪ به ٿي وئي نه ته ٻيو ڪم ڪار ڪونه ڪندي. مائي سڪينه جي آسري تي ڪونه ويهندا. پٽ تون هيئن ڪر، جيسيتائين ڪا نوڪراڻي ٻي ملين، تيستائين ڀلي تون ان حويليء ۾ ڪم ڪر. سامهون ويٺي آهي چويس نه. نه نه امان، مان ڪونه ويندس. ايڏو توکي لاچار آ جيجان جو ته تون وڃيس. امان اڇي مٿي ۾ وڃي پراين درن تي ڪم ڪندي، ٺهندي؟ باقي مان ٺهان ٿي. امان، ڪجهه ڏينهن جي ڳالهه آهي، وڃي هٿ ونڊرائينس نه، ها؟ نه ته اها جيجان سڄي عمر پئي مون کي طعنا ڏيندي ۽ ڀوتار وري تنهنجي پيء سان جٺ ڪندو. جيجا ميارون ڏي يا ڀوتار ڪاوڙجي، پر سڀاڻي مان ڪانه ويندس. پٽ چري آهين ڇا؟ رئيس ڇا چوندو ته خدن کي هيڏا ايلاز ڪيم، هاڻي وري جيڪو آ سو خدن لي ٿو ڪري. ڀوتار اهو ٿوري سوچيندو ته ڇوڪريء ڪم ڪار کان انڪار ڪيو آ، پر هو ته اهو سوچيندو نه ته مون ڇوڪريء کي موڪلڻ کان انڪار ڪيو آ. پر بابا. پر پر کي ڇڏ پٽ، جي ٻه ٽي ڏينهن جيجا سان وڃي ڪم ۾ هٿ ونڊرائيندينء ته ڳري ڪونه ويندينء. نوڪرياڻيء جو ڇا ٿيو؟ رخسار بيگم، اڄڪلهه سڱ وٺڻ سولو آ، پر نوڪرياڻي ڳولڻ ڏاڍو ڏکيو آ. جيڪڏهن سڱ وٺڻ سولو آ نه سائين، ته پوء ڪرايو ڪمال خان جي شادي. وٺو هن جي لاء سڱ، مون سان هٿ ونڊرائڻ واري ته اچي ويندي. ڀاڄائي، في الحال شادي ڪرڻ جو منهنجو ڪو به ارادو ناهي. ڏس ڪمال خان، هن وقت اسان توکان تنهنجي راء پڇون ٿا. مان توکي ايترو چوندس ته ڪجهه ڏينهن ۾ سوچي پنهنجي پسند ٻڌاء، جتان مان تنهنجو رشتو ڳوليان. جيڪڏهن تو مون کي پنهنجي پسند نه ٻڌائي ته پوء فيصلو مان پاڻ ڪندس. ۽ جيڪڏهن منهنجو فيصلو اچي ويو نه ته پوء توهان وٽ انڪار ڪرڻ جو ڪو به سبب نه رهندو. توهان جا سڀ فيصلا منهنجي اکين تي ادا سائين، پر هي منهنجي زندگي جو فيصلو آهي. ان ڪري توکي ايتري مهلت ڏني آ، پر هاڻي مهلت جو وقت به پورو ٿي ويو آ، ان ڪري ڪجهه ڏينهن ۾ مون کي پنهنجي فيصلي کان آگاهه ڪجو. جيڪڏهن توهان ڍر ڪئي ۽ مون توهان لاء ڪٿان رشتو گهري ورتو ته پوء انڪار ڪرڻ جو تو وٽ ڪو به حق نه هوندو. سائين جوان آهي، جذباتي آهي، هن جي مٿان پنهنجو فيصلو مڙهڻ غلط هوندو. توهان رشتو به گهريو ۽ ادا ڪمال خان رشتي ڪرڻ کان انڪار ڪري، اها ڳالهه سوچي اٿو؟ مون سوچي ڇڏيو آ. ڪمال کي آزادي، ڪمال کي باغي پئي بڻائي. پهريان اسان جي ڳالهين مان هو ڪڏهن به ائين اٿي نه ويو آ، جيڪو هن اڄ قدم کنيو آ ۽ اهو کنيل قدم. ڪمال خان ۽ اسان جي وچ ۾ نفرت کي جنم ڏيندو. مان نه ٿو چاهيان ته اسان ڀائرن جي وچ ۾ اها نفرت وڌندي وڃي ۽ ايترو وڌي وڃي جو ان جو خاتمو وڃي ملڪيت جي ورهاست تي ٿئي. اهو مان پنهنجي زندگيء ۾ ٿيڻ ڪڏهن به ڪونه ڏيندس. سمجهان ٿو ته اڄ مون مان هٿ ڪڍندو. تون ڇا ٿو سمجهين ته اسان توکي هتان وڃڻ ڏينداسين؟ توکي ايترو ئي سٿرو ۽ سولو. اڃا به مون مان هٿ نه ڪڍندو؟ ڇا منهنجي شادي ڪرائڻ. بس! زبان پنهنجي بند رک. ڪمينا ڪنهن جاء جا. پنهنجو پاڻ کي ڇا ٿو سمجهين ها؟ تنهنجون لائون قبرستان ۾ نه لارائي ڇڏيائين. هٿن گهر خالار خان جيترو سڀاڻي برداشت به ڪري سگهين. هٿ هلڪو رکان مان برداشت ڪيان ٿو به تنهنجي مار ته مان توکي هتان جيئرو ئي ڇڏي ڏيندس ته صحيح سلامت تون هليو وڃ گهر. اهو ٿو سمجهين نه؟ شايد توکي خبر ناهي ته هالار جي سٽ ٿڏي تي مڙس جهٽ. پٽ، تون هاڻي ڀوتار جي حويلي ۾ ڪم ڪرڻ ٿو وڃين. اتي توکي خيال سان رهڻو پوندو. ڏس، جيڪي تون گهر ۾ شرارتون ڪندو آهين نه، اهي اتي ڪو نه ڪري سگهندين. مون کي تنهنجي طرف کان ڪا به شڪايت نه اچي ڀوتار جي طرفان. بابا، تون مون کي ننڍڙو ٻار سمجهين ٿو، مان ننڍڙو ٻار نه آهيان. مون کي خبر آهي ته تون جوڌو جوان آهين، پر اتي توکي جيڪو به ڪم چون، جيء جيء ڪري ڪجانء، ڪنهن به ڪم کان انڪار نه ڪجانء. بابا، توکي ته خبر آهي، مان جهلو آهيان، جهل ڦٽاڪو. ڪم کي اصل ٻوهاري وٺندس، تون ان جو کٽڪو نه ڪر. پٽ، جيڪڏهن تون جيجان ۽ ڀوتار جي دل کٽي ورتي نه، ته پوء توکي اهو ڏاڍو ڀائيندا. جيڪڏهن هو نه ڀائيندا نه، تڏهن به مان ڪم دل سان ڪندس. شاباس ٻچي کي، اچ ته هلون. جيسيتائين اصل حقيقت نه ٿو ٻڌائين ته تو واري سم انهيء ڪمال خان وٽ ڪيئن پهتي، تيسيتائين مان توکي هتان ته نه ڇڏيندوسانء، متان اها توکي ڀل هجي. مون توکي 10 چڪر ٻڌايو آ ته منهنجي موبائل سان گڏ منهنجي سم به گم ٿي وئي. مون ان جو پيرو ته ناهي کنيو جو توکي ٻڌايان ته ڪمال خان وٽ ڪيئن پهتي. هي ائين ڪونه مڃيندو هالار خان، جيسيتائين هن کي وڻ سان ابتو نه ٽنگينداسين. هي ڇا ٻڌائيندا ته هن جا وڏا به. ڪميڻا ٻيا به گهڻا. پر خيروء جي ٻوٽي به آ ٻي. تون ته ڇا پر تنهنجا وڏا به منهنجو ڪجهه بگاڙي نه سگهندا، ڪجهه به نه. لاهوتي جا وڏا ڀلي تنهنجو ڪجهه به نه بگاڙي سگهن. پهرين تون مون مان ته جان ڇڏاء. مون کي ته منهن ڏي. تون لاهوتي جي وڏن تي وڃ. توکي ته سترو ڇڏيندس مان. تون خوش ٿو ٿين ته ڪمينا ٻيا منهنجي ٻوٽي به. پٽ، مان ڪمال جي ڪري ڏاڍو پريشان آهيان. مون کي خوف آ ته ڪمال جا قدم غلط رستي تي وڃي رهيا آهن. وري ڪٿي اهڙو مسئلو پيدا نه ڪري جنهن جي ڪري منهنجي ۽ منهنجي پوري خاندان جي بدنامي ٿئي. غفار خان، ڪمال خان توهان جو ڀاء آ. اميراڻو ٻار آ. ظاهر آ ارڏايون ته ڪندو نه. ڳوٺ جي نياڻين ۾ اک وجهڻ پٺا اها ارڏائي ناهي. اها ته بي حيائي آ، بي حيائي، جنهن کي غفار خان ڪڏهن به برداشت ڪونه ڪندو هو. بابا سائين، پوء ڪمال خان جي شادي ڇو نٿا ڪرايو؟ هميشه جي لاء اهو مسئلو ئي حل ٿي ويندو. شادي لاء به راضي نٿو ٿئي. ٻڌ نه، اهو ڪم تون ڪري سگهين ٿو. بابا سائين، جي توهان جي اجازت آهي ته پوء مان اها ڪوشش به ڪري ٿو ڏسان. ڀوتار سائين، جيڪڏهن ناراض نه ٿيو ته هڪڙو عرض ڪيان. ڳالهه ڪر وٺان. غفار خان، مان چوان ٿو ته توهان عمري تي هليا وڃو ۽ پڳ جي ذميواري ڏيو ڪمال خان کي. جيئن هو ڳوٺ جو ٻيڙو ٻوڙي ڇڏي. ڪمال کي ڇوٽ ڏئي ڇڏيان. سو به پنهنجي حياتيء ۾. نه اوٺا نه. ائين ڪڏهن به ڪونه ٿيندو. مون کي خبر آهي. مون کي خبر آهي ادا سائين ته توهان مون کي ڪڏهن برداشت ڪونه ڪندؤ. جيستائين توهان حيات آهيو، تيستائين ته اها پڳ مون کي ڪونه ملندي. باقي توهان جي مرڻ کان پوء مان هن ملڪيت جو وارث ٿي سگهان ٿو. هاڻي توهان کي مرڻو پوندو، جيئن مان پنهنجي آزادي جو پورو مزو ماڻي سگهان. بابا سائين، توهان جي سر بخت جو خير هجي. اوٺو صحيح ٿو چئيو. بابا سائين، جيترو هن ملڪيت تي توهان جو حق آهي نه، ته اوترو ئي حق ڪمال جو به آهي ان پڳ ۽ ملڪيت تي. بس خدن بس. پنهنجي اوقات کان وڌيڪ ڳالهائي ويو آهين. هن ملڪيت ۽ پڳ جو وارث اهو ئي ٿيندو جيڪو ان جي لائق هوندو. ظالم جو ان جي مٿان ڪو به حق نه هوندو. پوء ڀلي اهو ظالم منهنجو سڳو ڀاء ڇو نه هجي، پر ان کي به بي دخل ڪيو ويندو. توهان جي نيت کلي مون سامهون اچي وئي آهي. ادا وڏا. سوپ.